السلام عليكم ورحمة الله وبركاته. Azul fellawen tout le monde. مساء الخير على الجميع، نتمنى كاع تكونوا بخير وعلى خير. اليوم الأحد 25 فبراير 2018. حبيت نعلم الغاشي، علمتكم البارح والأسبوع الماضي. Donc ce soir، اليوم في السهرة ابتداء من 9 حتى 9:15 تعود لكم الحصة الكلمة للمناصر، la parole au supporter. Je voulais juste vous préparer au sujet. De toute façon نوضح لكم ما سيتم التطرق إليه اليوم في السهرة. D'accord؟ كيما العادة خوتي، كلكم تعرفوا comment ça se passe، واللي ما يعرفش نشرحوا له. Donc il y a des sujets qui sont proposés في هذا ال direct et les supporters, le supporter algérien عنده le droit de parole. عنده un pseudo Skype, donc il peut utiliser le Skype. Le Skype, c'est la parole au supporter. Sinon, Hemchi34. Donc vous avez deux pseudos que vous pouvez utiliser. Vous demandez l'ajout في Skype، يعني باش نضيفكم في القائمة تاع Skype ونضيفكم. Les gens m'écrivent et je les appelle. D'accord؟ كي تبدا l'émission حتى نقول لكم انا Skype راه مفتوح، حتى يعني نبداو l'émission ونوضحوا les sujets والمواضيع وهذيك، ومن بعد نقول لكم Skype مفتوح وسيكون لكم الامكانيه من اجل التدخل واعطاء راي في المواضيع المطروحه، ولا يمكن تتكلموا على موضوع اخر. نظن باللي غادي نديروا وقت معين للتدخلات باش الناس تفوت كاع، parce que كل سيمانه يقول شحال من واحد يقول لي انا ما فتش، انا ما فتش. حنا غادي نديروها de 5 à 10 minutes pour la يعني la participation de chaque supporter algérien باش نكونوا منظمين خوتي. ثانيا، les chartes de participation خوتي، رانا واضحين وكنا دائما واضحين. السب والشتيمه ممنوع، سواء في التدخل ولا في الشات. على بالي باللي beaucoup de sujets fâchent, beaucoup de ce qui se passe في كرة القدم الجزائرية، ما يحدث الآن في كرة القدم الجزائرية فيما يخص فريق الوطني، فيما يخص تدخلات بعض الأيقونات المخترعة اللي فاتت الحدود. Donc خوتي، essayons d'être civilisés, essayons d'être professionnels, essayons d'être. Il faut, pour faire du bruit, pas la peine d'insulter. On peut faire du bruit pour s'unir. On peut faire du bruit كي نكونوا احنا مجتمعين دائما في حصة وين يكون الرأي المناصر مهم وعنده يعني منبر اللي منه يمكن يوصل كلامه. ونظن أن تقدمنا شوية فيما يخص الضيوف. On essaiera à chaque fois de ramener, pour cette fois-ci, je pense que pour l'instant on n'a pas eu de confirmation, donc je ne peux pas attendre jusqu'à 21h pour vous dire qu'il y aura telle ou telle personne avec nous. المهم نتطرقوا على المواضيع. المواضيع بطبيعة الحال، أولا الشيء اللي راه شوية يعني qui يعني prime في les réseaux sociaux، الموضوع هو تصريحات يعني المتعددة والمتكررة والخارجة عن النطاق الرياضي وخارجة عن النطاق الإنساني، الخارجة عن كل يعني كل النطاقات، تصريحات علي بن الشيخ. Donc on va essayer de parler de قناة الهداف، de علي بن الشيخ، والناس تجي تعبر على شعورها. الناس اللي راهي موافقة مع ما يصرحه ويقوله علي بن الشيخ، pas la peine de venir m'insulter, venez sur Skype و argumentez. الناس اللي ما عندوش argument، c'est l'insulte. L'insulte, c'est une preuve باللي هذا السيد ضعيف. D'accord؟ Nous, on est prêt à vous accueillir, on est prêt à vous écouter et on est prêt à vous contrer. D'accord؟ ثانيا، سيكون بطبيعة الحال ما يجري في الفيدرالية، ما يجري في البطولة الوطنية، مقابلات où les fins tournent à l'émeute، يعني دخول الجماهير الى ارضيه الميدان، اخطاء التحكيم. راكم تعرفوا رانا في la phase في ال championnat algérien وين il faut magouiller pour gagner un championnat, il faut magouiller pour ne pas rétrograder en deuxième division. Il y aura aussi. اخبار محترفينا. Il y aura aussi bien sûr le fameux match qu'on attend, c'est le fameux à Grasse, le fameux match face à l'Iran. وما يمكن يقوم به المناصر ولا الجمهور qui va se déplacer ولا الجمهور même هنا في اليوتيوب من اجل التعبير باللي ما راناش راضيين واش راه يحدث في كرة القدم الجزائرية فيما يخص الفيدرالية، الفريق الوطني. Donc خوتي، نفس الشيء، الناس اللي تعبر على شعورها بكل احترام. Juste entre parenthèses, il y a le troisième but de Manchester City par Silva. Donc قضاو على Arsenal, donc ils ont gagné leur premier titre. Guardiola a gagné encore 64e minute 3-0. Marqua Kompany deuxième وماركا الاول اغويرو، ماركا زوج فانسون كومباني تاع la Belgique، وماركا ثالث الان الاسباني ادريان سيلفا. D'accord خوتي, donc je vous donne rendez-vous, soyez nombreux. Je sais que تتصلوا بيا ناس قالوا لي سي تاخرها lundi, les gens se réveillent. الناس كان اللي خدام lundi، الناس كان اللي ما عندوش الوقت et cetera. خير الامور اوسطها، même pour les gens du Canada, les gens des États-Unis, des autres continents. نديرو حنا ساعتين، ساعتين ونصف، هذيك هي نوصلوا مع 11، 11 ونص، ça sera l'après-midi au Canada, début de soirée. Donc الناس يمكن تتدخل لان توحشناهم الناس تاع امريكا الشماليه et cetera. Donc خوتي، ce soir 21h max, 21h15, la parole aux supporters، الكلمة للمناصرين. والمواضيع نعاود نذكر في الأخير تصريحات علي بن الشيخ وما يحدث في قناة الهداف، الفيدرالية، كرة القدم الجزائرية في خطر. نتكلم أيضا على المقابلة المقبلة ضد الفريق الإيراني في النمسا، رأي المناصرين، الناس اللي راهم قلت لكم راضين بما يقوله علي بن الشيخ مرحبا، الناس اللي راهم راضين بما تقوم به قناة الهداف مرحبا. Le respect et le débat، هذا ما كان. السلام عليكم ورحمة الله وبركاته، أزول فلاون tout le monde et à ce soir إن شاء الله. السلام عليكم.